Welcome back, خبر شامل ڪنداسين ڪراچي کان. اوجهه ڪيمپس ۾ تقريب، P P chairman Bilawal Bhutto Zardari جو خطاب، چائلڊ لائيف منصوبو 2010 ۾ شروع ڪيو ويو آهي، پي پي چيئرمين جو اهڙو چوڻ آهي. اوهان سان خبر شيئر ڪيون پيا، سنڌ حڪومت صحت جي شعبي ۾ بهترين ڪم ڪري رهي آهي، بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته پي پي عوام جي خدمت جو سلسلو جاري رکيو آهي، سنڌ حڪومت ٻارڙن جي صحت جي حوالي سان انقلابي قدم کنيا آهن، پوري پاڪستان ۾ ٻارڙن جي موت جي شرح ۾ گهٽتائي آئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا ڪراچي مان اوجها campus ۾ P P chairman Bilawal Bhutto Zardari تقريب کي خطاب ڪيو آهي. اپڊيٽ ڪنداسين سنڌ حڪومت صحت جي شعبي ۾ بهترين ڪم ڪري رهي آهي، P P chairman Bilawal Bhutto Zardari جو چوڻ آهي ته پي پي عوام جي خدمت جو سلسلو جاري رکيو آهي، سنڌ حڪومت ٻارڙن جي صحت جي حوالي سان انقلابي قدم کنيا آهن، پوري پاڪستان ۾ ٻارڙن جي موت جي شرح ۾ گهٽتائي آئي آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين ڪراچي کان اوجها ڪيمپس ۾ تقريب، P P chairman Bilawal Bhutto Zardari جو خطاب، چائلڊ لائيف منصوبو 2010 ۾ شروع ڪيو ويو هو، پي پي چيئرمين جو چوڻ آهي سنڌ حڪومت صحت جي شعبي ۾ بهترين ڪم ڪري رهي آهي، پي پي عوام جي خدمت جو سلسلو جاري رکيو آهي، پي پي چيئرمين جو اهڙو چوڻ آهي.